سنڌ جي ڌرتي آ، اها علمن واري آ. اها سنڌ جي ڌرتي آ، اها علمن واري آ. آيت جو پڙهڻ به عبادت آ، آيت کي ٻڌڻ به عبادت آ. قرآن ۽ مخلوق ۾. جملو ٻڌندا منهنجا دوست. مخلوق ۾ فقط اهي 14 آهن جنهن جو ذڪر ڪرڻ به عبادت آ. ڪيترائي بافضيلت ماڻهو مخلوق ۾ ملندا هي وڏي فضيلت تي هي. اهي آهن جنهن جو ذڪر به عبادت آ ۽ فقط ذڪر عبادت ناهي. حضرت ام المومنين جي روايت آ. عليء کي ڏسڻ به عبادت آ. عليء جو ذڪر ڪرڻ به عبادت آ. حضور اڪرم وارد ٿيا حجري ۾ فرمائن ٿا عليء جي محبت دل ۾ رکڻ به عبادت آ. انهن جو ذڪر عبادت آ. جيڪو انهن جو ذڪر ڪري ٿو عبادت ڪري رهيو آهي. جيڪو ذڪر ٻڌي ٿو. عبادت ۾ ويٺو آهي. اوهان جو هر لمحو عبادت ۾ گذري ٿو ۽ عبادت ۾ سمهندا نه آهن. جڏهن عبادت ڪبي آهي ته آرام ناهي ڪبو، عبادت ڪبي آهي، عبادت ٿي رهي آهي، عبادت آهي. ۽ فقط ذڪر عبادت ناهي، هي اهي آهن جيڪي پيڪر عبادت آهن، مجسمه عبادت. مجسمه عبادت، هي جي اٿن ٿا انهن جو اٿڻ عبادت آ، ويهڻ ٿا ويهڻ عبادت آ. هي اهي آهن جيڪي جيڪڏهن 1000 رڪعت نماز لاء جاڳن ته انهن جو جاڳڻ عبادت، 1000 رڪعت نماز لاء جاڳڻ ته انهن جو جاڳڻ عبادت آ، ڪڏهن نبيء کي بچائڻ لاء سمهي وڃڻ ته انهن جو سمهڻ عبادت آ. سمهڻ به عبادت آ. ڪڏهن آء تطهير جي بيت ۾ اچي وڃڻ، بيت ۾ اچڻ عبادت آ، ڪڏهن مباهلي لاء بيت کان ٻاهر نڪري وڃڻ ته وڃڻ عبادت آ. يعني هي اهي هستيون آهن جن جو اٿڻ عبادت، ويهڻ عبادت، سمهڻ عبادت، جاڳڻ عبادت، اچڻ عبادت، وڃڻ عبادت ۽ جيڪڏهن حديبيه ۾ قلم کڻن ٿا ته قلم کڻڻ عبادت آ، جي خيبر ۾ علم کڻن ٿا علم کڻڻ عبادت آ.